سبسکرائب کیجئے ہمارے یوٹیوب چینل بلال بھٹی کو اور بیل آئیکن کو ضرور پریس کریں تاکہ ہماری آنے والی ہر اسلامی ویڈیو سب سے پہلے پہنچ سکے آپ کے پاس۔ صبا در مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا سلام میرا نبی دے قدماں چ سر جھکا کے کبھی درود و سلام میرا سلام میرا تو لے کے بوسا جالیاں کرم والیاں دا جالیاں کرم والیاں دا سوال کہہ کے سوالیاں دا سوال کہہ کے سوالیاں دا کبھی درود و سلام میرا سلام میرا پھر تو سامنے روزے دیکھ لو کے تو سامنے روزے دیکھ لو کہ میری طرح زارو زار رو کے میری طرح زارو زار رو کے نثار قدماں دے اوتوں ہو کے نثار روزے دے اوتوں ہو کے کبھی درود و سلام میرا سلام میرا ہوائے اتنا سوال میرا ہوائے اتنا سوال میرا مدینے ہووے گزر جو تیرا مدینے ہووے گزر جو تیرا تو لے کے روزے دے گرد پھیرا تو لے کے روزے دے گرد پھیرا کبھی درود و سلام میرا سلام